سلام. یورولمایاسینیز. ساغ اولسون آقای حیدری. وطنیمیزین، دونیامیزین، ایرانیمیزین، یوردوموزون، ائلیمیزی، تمام دونیانین، دئمک اولار، تنیز اوستادی اولوب. کیشی بورادا چیخیب دئمیرم، ائله واقعاً او جوردور دا، اؤزونوز کی بیلیرسینیز. اونون ساغلیغینا، بالدان شیرین بالالارینین ساغلیغینا، گروه ارکستر پاک بونلارین ساغلیغینا، آقای محرمی کی، تنها اؤزونه بیر ارکستر ائله تک برنامه اجرا ائله‌یه‌جک بئله ده. اونون ساغلیغینا کی، آقای حیدر ساغلیغینا، ساغلیغینا. محکم باخ. ساغ اولون. بیز ایرانلیلاردا دوغرودان دا سیز هامینیز چوخ تحصیل‌کرده، باسواد آدامسینیز. آغاسینیز هامینیز. من بیر دنه، من، مثلا، بئشی دؤردو اوخویان آدامام. آمما هامیمیزدا عادت بئله‌دیر کی، بیزیم اؤز هموطنیمیز، رحمت اولسون شهریارا، سیزه جان ساغلیغی. بیر دنه شهریار دئییر، جماعت بیلیر، شهریاردیر دا، اؤز فامیلی، من اؤز فامیلیمدن ائشیتدیم. ائله کی، گؤرور کی، دونیانین 70 دیلینه منزالی چؤورور، بیلیر. هه، منیم فامیلیمدیر ده، اؤزومون ائله. اونلاردان هئچ دئمیر ده، ها. یعنی کی، خسته قالسین، اونا رحمت، سیزه جان ساغلیغی. شهریار اؤزو دئییر کی، من دونیا حیدر بابا شعری خسته قاسیمدان الهام آلمیشام. اونون نئچه قسمتینی اوندان یازمیشام. بیر ده، مثلا، گؤرورسن، بلی، تیمه‌داشا تویا گئدیرسن، اطرافینا، دؤوره‌سی بئله. تیمه‌داشلار خسته قاسیم کیمیدیر. نییه؟ اؤزوندن بیگانه‌دیر. بیزه کی، بی‌فرهنگی دئییرلر، بودور دا. و بی‌فرهنگی نمنه اولار ائله؟ بیزیم کؤتوکلو چاییمیز خسته قاسیمدیر، دده قوربانیدیر، عباسدیر، شهریاردیر، آقای حیدریدیر. بونو بیز بو گون بیلمه‌سک، ائله بیر آدام دده‌سینی تانیمیر. گئدیر آی آداما دئییر، «منیم دده‌مین آدی نه ایدی؟» رحمتلی شهریار بو خسته قاسیمین بیر شعریندن، حیدر بابا شعرین یاری قسمتینی اوندان الهام آلمیش، اؤزو ده دئییر کی، خسته قاسیم بو شعری دئییر کی، «گل، گل، سندن خبر آلیم، سلیماندان قالان دونیا. ازلرین گل-گل ائیله‌دین، آخیر اولدون یالان دونیا. گل گؤروم کیمه طالیبسان، درسینی کیمدن آلیبسان؟ 80 یوللار بوشالیبسان، 90 یوللار دولان دونیا. خسته قاسیم قالیب ناچار، سیر سؤزونو کیمه آچار؟ گلن قونار، قونان کؤچر، کیمدیر سنده قالان دونیا؟» رحمتلی، من بوندان الهام آلیب حیدر بابانین چوخونو اوندان یازمیشام. آمما بو گونلری گؤرسن، مثلا، گلیب اونون قبرینی گؤتورمه‌یه، بیری دئییر کی، «یوخ، بابا، بو کیمیدیر آخی؟» اؤزو همشهریسی دئییر، واقعا شرم‌آوردیر. ایشیم یاتدی، بختیم تاپدی تنزل. رحمتلی علسگر بورادا اونلاری تکمیل ائدیر او شعرینه. کی، گؤرک نئجه اشاره ائدیر. همین نادان آداملاری، عذر ایسته‌ییرم سیزدن. ایشیم یاتدی، بختیم تاپدی، بختیم یاتدی، ایشیم تاپدی تنزل. اقبالیم دارا دؤندو، نه دؤندو؟ جان دئین دوستلاریم، شوخ گؤزللریم، اولسون آلماز مارا دؤندو، نه دؤندو؟ فرهاد سؤیدو شیرین جامالیم، یاخشی دوست الیندن شیرین جان آلیم. شیرینجه دؤولتیم، شیرینجه مالیم، آخیر زهرمارا دؤندو، نه دؤندو؟ سؤزلر قالدی علسگرین جانیندا، آختاریب تاپمادی خریدارین دا. گوهر زیبیل اولدو نادان یانیندا، دونیا منه تارا دؤندو، نه دؤندو؟ قیزیلی آپارسان سوزوکچویا، دئیر، «بو نمنه‌دیر؟» اونون ایشی سوزوکچولوقدور، نه بیلیر لعل نه‌دیر، گوهر نه‌دیر. آپارسان صرافا، دئیر، «تلیس گتیر، پولون آپار.» خوشبخت اولون، خوشبخت اولون. کیم معلوم، کیم می‌خوانه؟ همون که داره می‌زنه. ببین، دقت کن. یه ذره زد، ول کرد. یعنی باسیست هم علامتش زد. یوخ. گؤیدوکچو زادی، بیر دنه ده اوغلان گولویدو، من ده چؤندوم اونا پیس-پیس باخدیم کی، نییه منه گولورسن؟ یوخ. دئ، احبه، ائله بیر ده اوچ دفعه وای گئت، باخ گؤر، گئتدی، دؤرد دنه گلدی. ائله دئیندن سونرا سیزه دئدیم، «ها،» دئدیم، «باغیشلا، سن ده دؤردو ده سن مشابه‌سن.» دئدی، «اولا، دیلین آچیلدی.» دئدیم، «آخ، بویا باخ گؤروم. من 30 دنه ده باخین، آبیم، یاخشی اولامین ائله اولدن ائدیم ده، آی مشابه، راستین. اونلار بو جور ایشلردن منه راست گلر، شوخلوق دئییلر. آمما بئله من ده قالمارام، باخما. ائله بیر ده آخی چکیله هامی کیشی اولایدی، بیر ایکی دنه دئیه‌یدیم ده، سنه دئینه‌دن ده باخانا دا دئیه‌رم ها. اونلار دا. عرض اولسون، بیر دنه اوچکولو گئدیر اؤزونو اؤلدوره. خودکشلوک ائله‌یه. چیخیر داغین باشینا، اؤزون داغین باشیندان آتیر دریایا، اؤلور. اوچکولو ده. کوسه ماهی گلیر. الی، بونو ایلی چکیلی دالی. کوسه ها، ننه‌سینه رحم ائله‌مز. گئدیر بیر دنه شارا، ائله وورور، اوچکولو سودان چیخیب دوشور قاییغین ایچینه. قاییق گلین آتیر توتا، بو تزه‌دن گئدیر آشاغی. بالیق گلیر بیر ده وورور. بو دفعه قاییغا دوشنده توتور، گل، نه ایسته‌ییرسن سو باشینا گئت. دئییر، «بابا، چکیل آدو، ایسته‌ییرم اؤزومو اؤلدوروم کی، بو بالیق نه منی یئییر، نه ده قویوروم. چکیل آدو.» بیر ده گئدیر. بالیق گلیر، اوچکولویه دئییر، اوچکولو دئیه، دئییر، «آخشاما کیمی گئیه‌سن، سووا چیخاسان ائشیگه، سندن ایشیم یوخدور. 3 آی بوندان قاباق بیر اوچکولو یئمیشم، ایندی ده حسابیم دوزلمیر.» بیر دفعه ده گئدیر گؤرور بیر دنه اوچکولو، شیلانگی توتوب باشینا، قیشین گونو حیطده قاچیر او یان بو یانا. دئییر، «اولا، به نه ائله‌ییرسن؟» دئییر، «والله ایکی دنه پیلیشیرینیم وار، اونلارین واختی کئچیر. ایسته‌ییرم سویوق دَیه بیلم، آپارام اونلاری ووردوروم اؤلدوروم.» پیلیشیرینی آتمیرمیش ها. بیر دنه اوتوپوست زنجاندا ساخلاییر، بیر دنه کوی چیخیر ماشینا. «نمنه ابوالفضل یولوندا منه بیر کؤمک ائله‌یین، آی منه بیر کؤمک ائله‌یین.» 10 دفعه اوتوپوست گئدیر گلیر، بیر نفر 1 قران وئرمیر. کوی دوشنده دئییر، «نمنه بو اوسکی تهران ماشینیدیر؟» دئییرلر، «هه، هه، هه.» نه بیلدین؟ خرجله‌مه‌ییمیزدن، خرجله‌مه‌ییمیزدن. آری مجید آقا، خرجله‌مه‌ییمیزدن. آمما بیر دنه ده زنجانلیلاردان دئیک. ایندی بونلار زنجانلیلار دئیک، نمنه بیزه دئیک. زنجاندا بیر دنه ائششک ایتمیشمیش. آختارمیش. گلندن خبر، «حسین آقا، نمنه بیزیم ائششگی گؤرمه‌میشم؟» او دا دئییب، «نمنه اولوب؟» دئییب، «نمنه اولاجاق؟ صبحون اؤزوندن ائششک طبله‌دن چیخیب گئدیب، آختاران دا مهمدار اولسون.» گلنده، «حسن، بیزیم ائششگی گؤرمه‌میشم؟ محمود، بیزیم ائششگی گؤرمه‌میشم؟» بیر دنه روس گلدی، شورویلی. دئدی، «جانیم، من بونا نمنه دئییم؟ آقا دئییم، قارداش دئییم، حاجی دئییم. نمنه بئله ائششگی گؤروم؟» گلنده قاباغا کئچیر، «مشتروس، مشتروس. نمنه بیزیم ائششگی گؤرمه‌میشسن؟» او دا باشلادی روسجا یامان دئدی. «قاباق، گئت، گل.» دئییر، «گل، گؤرمه‌میشم، گؤرمه‌میشم ده، خدایین یانیندا ایچیرم.» او بیریسی زنگانلی‌نی دا دئمه‌یک ده، او بیریسینی ده دئمه‌یک. اما من سیزلردن خواهش ائله‌یم، نه جور ائله‌یم، مجید آقا؟ گئجه گئج یا، ساعات 1-دیر. اوخویاق یا اوخومایاق؟ سراسلارین نقشی وار.